ڪيڏي ڪيڏي مهل آئون ويهي سوچيندو آهيان پنهنجي منهن ته يار ليما ڪيئن پئي دنيا هلي. اسان سنڌي هر ڪم ڏکيو ڪيون، لنڊيون لتاڙون، ٻنيون ڪيون، رازا مزور سڀ اسان جا سنڌي ڏکين ڪمن ۾، ٽريڪٽرن جا مستري به سنڌي، ٽريڪٽرن جا ڊرائيور به سنڌي، ٽرڪن جا ڊرائيور به سنڌي، مستري به سنڌي، رڳو سنڌي معنيٰ اسان اڳي ئي سولي سکي کانتي ۾ آهيون. وري آئون اها ڳالهه سوچان ٿو ته بينظير جي قسط ۾ ڪڏهن به اسان پٺاڻن جي مائي ڪونه ڏٺي آهي جيڪا لين ۾ بيٺي هجي يا ايڪس واء زيڊ مهاجرن جي يا پنجابين جي اسان جون مائون ڀيڻيون آهن. پر مون ڪڏهن زندگي ۾ ڪونه ڏٺيون آهن. جتي به آئون ويندو آهيان اڪثر اسان جا اهي ڪولهي قوم ۽ ٻيو اسان جون جيڪي سنڌي آهن با ڏس ناراض ڪير نه ٿئي اسان به آئون ايڪس واء زيڊ ڪرائي ڳالهه پيو ڪران ته هو خوش آهن هو سٺا آهن ته هنن ۾ اهي شيون به آهن اسان جو ڪهڙو سنڌي آهي اهو گٽڪي مان پين پڙي کان سوا ٿو رهي مون کي ٻڌايو مهاجرن جو ڪو هزارن ۾ هڪڙو پاڙي ۾ ماڻهو مين پڙي کائيندو هوندو ۽ ان سان به ننڍا وڏا نفرت ڪندا ۽ انهن جا ننڍا وڏا قرآن جا عامل نماز پڙهندا معمولي معمولي ڳالهائيندا گهڻو زور سان ڳالهائين ٻٽي نسن جو آواز وڃي ٿو.